السلام عليكم، انا نجيب نسكن فرنسا تونسي. جيت لهنا نشوف الماتش تاع المغرب خاطر انا بيان ليكيب دي ماروك اللي شوت تري بيان، وان شاء الله الفون غاني كوم سا بورون جوي مع تونس وان شاء الله ماتش نول مش يربحوهم وان شاء الله بلتار ما في ان شاء الله شوازيرا انتر لو ماروك ولا la France ou peut-être la Tunisie, mais non, je pense qu'elle va venir au Maroc parce que le Maroc ils sont très forts. La prestation des filles sont très bien, elles jouent très bien et mabrouk alayhom et inchallah championne du monde la prochaine fois. La deuxième mi-temps elle est beaucoup mieux que la première, on voit qu'elles ont un meilleur jeu, elles lâchent pas l'affaire, elles ont la rage et comme des lions quoi. Hein. Voilà. Salam alaikum, smichi esmina, tekna fi fransa. وجيت اليوم باش نشوف لو ماتش ديال المنتخب اي لي ليون نو زونور سون ان تران دو غاني كيربحوهم 2-0 اون فالي روتروفي في تونس ان شاء الله. حنا جينا فاكونس ان ميم طون جينا باش نشوفوهم سي ان اونور باش نجيو نشوفوهم ونشجعوهم سي ان انسومبل لو فوت سي اون ايكيب سي با اون جوايز سي ان انسومبل ان شاء الله. حتى بنتي كتلعب الكره سي بور سا كوني باسيوني. للمزيد من المعلومات ما تنسوش تابونا وتفعلوا الجرس باش يوصلكم جديد لو سيت تي في. هذا البرنامج قدم لكم من طرف كوتي سبور. كوتي سبور منتوجة المغربية للألعاب والرياضة. MDGS نربحوا الرياضة.